موالي، منهنجو توسان ايترو پيار آ، ايترو پيار آ، جيترو پٺاڻ جو نسوار سان ۽ ماستر جو پوئين تاريخن ۾ پگهار سان. ها مولائڻ، تون منهنجي پينگهه آهين، مان تنهنجو ڏار آهيان، تون ماکي آهين ته مان تنهنجي لار آهيان، تون ڪڻڪ جو فصل هين ته مان تنهنجي جھار آهيان. موالي، تنهنجون اهي سڀئي ڳالهيون سون. اصل ۾ مان چلڪڻي آهيان چلڪڻي. الا چلڪڻي آهين. فون تي ته مولائڻ پئي ٻڌائين. سوچ تو پنهنجو فون تي نالو ٻڌايو پوء مان ڇو ٻڌايانء. توکي منهنجي اصل نالي جي خبر آ. ها ها تنهنجو اصل نالو آ کنڀن خان کنڀڙاٽي جاني مالي جذباتي. ائي منهنجو سڄو نالو ياد اٿئي ته پوء منهنجي ڏاڏي جو نالو به ياد ڪري ڇڏ. شيخ حنبل بن جنبل و توشي و شر. ڪر خبر، تنهنجا وڏا ڇا عربستان ۾ رهندا هيا ڇا؟ ها، عربن جي اٺن کي سرمو باقي پڻهين پارائيندو هو. پر عربن جا قد ته وڏا ٿيندا آهن نه، توهان پيء پٽن جا قد ڇو ننڍا آهن؟ اتي عربستان ۾ اسان ڊگها هوندا هئاسين، اسان پنهنجي نالن وانگر، پر پاڪستان ۾ پهتا هتي مهانگائي ايڏي آ الله، مهانگائي جو وزن سهي سهي هاڻي ٻئي پيء پٽ ڊينگلا ٿي ويا آهيون. کنڀو، هاڻي توسان ڊگهي ملاقات ٿي وئي. هاڻي چلڪڻيء کي اجازت ڏي. صحيح آ، مان هلان ٿي. اجازت آ، تون ڀلي هل. اچي، هاڻي هن ۾ ويهي تون لڏ. مهربانيون. صحيح آ، احتياط سان متان ڇڄي پوي جهولو منهنجو. نه نه نه، مان به پاء گلن ۾ ترندو آهيان. ٺيڪ آ، الله حافظ. Bye bye. Bye bye. Bye bye. Bye bye. ائين پئي لڏي مان به ائين ٿو لڏان. الله ري مولا وڻ کي بچائجين منهنجو خير آ وڻ کي بچائج. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.